رستو روڪيو اٿئو. ڀلا اهو ٻڌايو، اسان ٻنهي جو اگهه وٺڻ جو مقصد مان توهان کان پڇي سگهان ٿو؟ تون وڃي سگهين ٿو، باقي ان رونڊي کي اسان جي حوالي ڪر. سر سڪ جيڪو به مون کي بدنام ڪيو آهي، ان جو پلاند ضرور ڪبو. سڪ کي بخش ڪڏهن به ڪونه ڪنداسين. جيستائين سهڻي هتي واپس نه ٿي اچي، تيستائين سڪ کي ٻڌي هتي ٿا رکون. سڪ جڏهن هوش وڃائي هتي اچي نڪتو ته ان کي مان تنهنجي حوالي ڪندس. پوء اها تنهنجي مرضي. جيڪي توکي پاء پلاند پورا ڪرڻا هجن، سٽي ڪٽي پورا ڪجانس. ڀلي ڇا به ٿئي بابا، ڇا به ٿئي ڀلي، پر اڄ سانول کي زنده ڪونه ڇڏيندس. روڪ پٽ، پاڻ کي روڪ. اڃا ڪيترو روڪيان پاڻ کي بابا، ڪيترو روڪيان. اڄ وڃي سانول کي ٻڌايان ٿو ته سڪو جي سٽ، موت جو ڌڪ، بس آهي پورا. سوپ سيريل پنهنجا ويري تمام ايپيسوڊس ڏسڻ لاء وزٽ ڪريو اسان جو official YouTube channel Sindh T V H D drama.